فىنلاندىيە مۇستەقىللىقىدىن ئۇيغۇرلارغا نەزەر. فىنلاندىيەنىڭ مۇستەقىللىققا ئېرىشىش جەريانى ئۇيغۇرلارغا بىر قىسىم قىممەتلىك ساۋاقلارنى بېرىدۇ. 1809-يىلى شىۋېتسىيە رۇسىيە ئىمپېرىيىسى بىلەن بولغان ئۇرۇشتا مەغلۇپ بولۇپ، خامىنا كېلىشىمىگە ئىمزا قويۇشقا مەجبۇر بولدى. شۇنىڭ بىلەن شىۋېتسىيە فىنلاندىيە زېمىنىنى رۇسىيە ئىمپېرىيىسىگە كېسىپ بېرىشكە مەجبۇر بولدى. شۇنىڭدىن باشلاپ فىنلاندىيە رۇسىيەنىڭ تەركىبىدىكى بىر ئاپتونوم رايون سۈپىتىدە مەۋجۇت بولۇپ تۇردى. گەرچە فىنلاندىيەنىڭ ئۆز ھۆكۈمىتى، قانۇنلىرى ۋە مەمۇرىي سىستېمىسى بار بولسىمۇ، ئەمما ئۇ رۇسىيە ئىمپېرىيىسىنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا تاشقى ئىشلار ۋە ھەربىي جەھەتتە رۇسىيەگە بېقىندى بولدى. فىنلاندىيە 1900-يىللىرىغا كەلگەندە رۇسىيە ئىمپېرىيىسى زېمىنىنىڭ بىر چېگرا رايونى بولۇش سالاھىيىتىدىن قۇتۇلۇپ، بىر زامانىۋى ۋە ئىلغار رايونغا ئايلاندى ھەمدە 1917-يىلى 6-دېكابىردا رۇسىيە ئىمپېرىيىسىدىن ئايرىلىپ مۇستەقىل بولدى. فىنلاندىيە خەلقىنىڭ رۇسلار قولىدىن قۇتۇلۇشتىكى بىر قىسىم تەجرىبە ساۋاقلىرىنى رۇسىيەلىك پوپ، ژۇرنالىست ۋە ئىجتىمائىي پائالىيەتچى گرىگورىي پېتروۋ ئۆزىنىڭ 1909-يىلى رۇس تىلىدا نەشر قىلغان ئاق لەيلى دۆلىتى دېگەن كىتابىدا بايان قىلغان. ئۇ يەكۈنلىگەن ئاساسلىق تەجرىبە ساۋاقلار فىنلاندىيەنىڭ مىللىي ئويغىنىشى، ئۇنىۋېرسال مائارىپ، جەمئىيەتنىڭ ئۇيۇشۇش كۈچى ۋە ئىقتىسادىي كۈچى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. پېتروۋ ئەپەندى كىتابىدا فىنلاندىيەنىڭ قانداق قىلىپ كوللېكتىپ تىرىشچانلىق، مەدەنىيەت ئىپتىخارى ۋە مىللىي قىممەت قارىشى ئارقىلىق يەكلەنگەن، ئېزىلگەن بىر مىللەتتىن تەرەققىي قىلىپ كۈچلۈك بىر جەمئىيەت بەرپا قىلغانلىقىنى بايان قىلىدۇ. بۇ كىتاب فىنلاندىيەنى كىچىك دۆلەتلەرنىڭ ئۈلگىسى قىلىپ كۆرسىتىپ، ئاساسىي قاتلام تەرەققىياتىنىڭ رولى ۋە مىللىي كىملىكنىڭ شەكىللىنىشىنىڭ مۇھىملىقىنى تەكىتلەيدۇ. بۇ كىتاب باشقا كۆپلىگەن تىللارغا تەرجىمە قىلىنغان بولۇپ، 1928-يىلى ئۇنىڭ تۈركچىسىمۇ نەشر قىلىنغان. ئۇنىڭدا ئىلگىرى سۈرۈلگەن ئىدىيەلەر دۇنيادىكى كۆپلىگەن مىللىي ئازادلىق ھەرىكەتلىرىنىڭ ۋۇجۇدقا كېلىشىدە تۈرتكىلىك رول ئوينىغان بولۇپ، ئۇنىڭ ئىچىدە تۈركىيە مىللىي ئازادلىق ھەرىكىتىمۇ بار. تۈرك تەتقىقاتچى يەسمىن باۋبەك بىلەن يەنە بىر تەتقىقاتچى كورخونەن 2024-يىلى جەمئىيەت ۋە تارىخ ھەققىدىكى سېلىشتۇرما تەتقىقاتلار دېگەن ژۇرنالدا بىر پارچە ئىلمىي ماقالە ئېلان قىلىپ، مۇنداق كۆز قاراشلارنى ئوتتۇرىغا قويدى. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ دەسلەپكى مەزگىللىرىدە تۈركىيە مىللەتچىلىرى پېتروۋ ئەپەندىنىڭ ئاق لەيلى دۆلىتى دېگەن كىتابىدىن زور ئىلھام ئالدى. ئوسمانلى ئىمپېرىيىسىدىن كېيىنكى بىر زامانىۋى دۆلەتنى بەرپا قىلماقچى بولغان تۈرك زىيالىيلىرى كىتابنىڭ ئاساسلىق ئىدىيەلىرىنى ئۆزلىرىگە تەتبىقلاپ، كامالىزمچىلارنىڭ زامانىۋىلىشىش ۋە مىللىي كىملىك ئىدىيەلىرىنى ئىلگىرى سۈردى. پېتروۋنىڭ كىتابى غەربلىكلەرگە تەۋە بولمىغان تەرەققىيات ئەندىزىسىنى ئوتتۇرىغا قويغان بولۇپ، تۈركىيەنىڭ سېكۇلار مىللەتچىلىك نىشانىغا ماس كېلىدىغان كوللېكتىۋىزم ۋە مىللىي ئىنتىزامنى تەكىتلىدى. ئۇ كىتاب تۈركىيەدىكى مائارىپ ئىسلاھاتى ۋە يېڭى ئاممىۋى پىكىرلەرنىڭ ۋۇجۇدقا كېلىشىگە تەسىر كۆرسىتىپ، تۈركىيەنىڭ ئىمپېرىيە چەمبىرىكىدىن ھالقىغان بىر يېڭى دۆلەت قۇرۇش تىرىشچانلىقىنى كۈچەيتتى. خىتاي كومپارتىيە مۇستەملىكىچىلىرىنىڭ دىكتاتورلۇق كونتروللۇقى، يۇقىرى تېخنىكىلىق نازارەتچىلىكى ۋە دۇنياۋى تەسىرى تۈپەيلىدىن ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى فىنلاندىيەنىڭكىدىن كۆرۈنەرلىك پەرقلىنىدۇ. شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ ئاساسىي قاتلام ھەرىكەتلىرىنى ئېلىپ بېرىشى قەتئىي مۇمكىن ئەمەس بولغاچقا، ئۇيغۇرلار كۈچىنى پۈتۈنلەي دىياسپورادىكى ھەرىكەتلەر ۋە خەلقئارالىق لوببىچىلىقىغا مەركەزلەشتۈرۈشكە توغرا كېلىدۇ. فىنلاندىيەنىڭ دۆلەت قۇرۇش ئەندىزىسى ئۇيغۇرلارنىڭ ئۆز كىملىكىنى كۈچەيتىپ، ئۆز مەدەنىيىتىنى ساقلاپ، ئۆز مۇستەقىللىقىنى قولىغا ئالالايدىغان بىر كېلەچەكنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن بىر ئۈمىدۋار ئاساس بىلەن تەمىنلەيدۇ. ئاشۇنداق پىرىنسىپلارنى ئاساس قىلىپ، ئۇيغۇر پائالىيەتچىلەر ئۆز سىياسىي دەۋاسىنى قاتتىق باستۇرۇشقا باش ئەگمەي داۋاملاشتۇرالايدىغان بىر پارلاق مەدەنىيەت ۋە يۈكسەك دەرىجىدە بىرلىككە كەلتۈرۈلگەن مىللىي كىملىك ئۈچۈن ئاساس يارىتالايدۇ. پېتروۋنىڭ كىتابى بىلەن باۋبەك كورخونەننىڭ ئىلمىي ماقالىسىنى دىياسپورادىكى ئۇيغۇر سىياسىي دەۋاسىغا تەتبىقلىغاندا، تۆۋەندىكىدەك يېتەكچى ئىدىيەلەرگە ئېرىشەلەيمىز. ئەلۋەتتە، بۇ يەردە بايان قىلىنغان بىر قىسىم ئىشلارنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئوخشاش بىر قىسىم تەشكىلاتلار ۋە كۆپلىگەن ئۇيغۇر پائالىيەتچىلىرى ئىزچىل قىلىپ كېلىۋاتىدۇ. بىرىنچى، چېگرا رايوندا دۆلەت قۇرۇش. پېتروۋنىڭ ئاقلايلى دۆلىتى دېگەن كىتابى فىنلاندىيەنىڭ مائارىپ، مەدەنىيەت بىرلىكى ۋە ئىقتىسادتا ئۆز-ئۆزىنى قامداش ئارقىلىق رۇسىيە ئىمپېرىيىسىنىڭ چېگرا رايونىدىن بىر ئىتتىپاقلاشقان زامانىۋى دۆلەتكە ئايلىنىشىنى تەسۋىرلەيدۇ. ماقالىدە تۈرك مىللەتچىلىرىنىڭ بۇ مودېلنى قانداق قىلىپ ئۆز مۇھىتىغا ماسلاشتۇرۇپ، مىللىي كىملىك ۋە تەرەققىيات ئېڭىنى يېتىلدۈرگەنلىكى گەۋدىلەندۈرۈلىدۇ. ئۇيغۇرلار شەرقىي تۈركىستاندىكى مەدەنىيەت باستۇرۇشلىرى ۋە ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كەلگەن ۋە چەتكە قېقىلغان مىللەت بولۇش سۈپىتى بىلەن فىنلاندىيەدىن ئۈلگە ئېلىپ، ئاساسىي قاتلام ئارقىلىق دۆلەت قۇرۇش ياكى دۆلىتىنى ئازاد قىلىشنى مۇھىم ئورۇنغا قويۇش كېرەك. مائارىپ، تىل، ئەنئەنە ۋە مەدەنىيەتنى قوغداشنى ئالدىنقى ئورۇنغا قويۇپ، دىياسپورادا ياشاۋاتقان ۋە باستۇرۇلۇۋاتقان شارائىت ئاستىدىمۇ ئۇيغۇرلارنىڭ كوللېكتىپ مىللىي كىملىكىنى كۈچەيتىپ، شۇ ئارقىلىق كەلگۈسىدە ئۆز ۋەتىنىنى خىتاي كومپارتىيە مۇستەملىكىچىلىرى قولىدىن ئازاد قىلىشقا ئاساس سېلىش لازىم. ئىككىنچى، چېگرا ھالقىغان ئىلھام ۋە ماسلىشىش. ماقالىدە تۈرك زىيالىيلىرىنىڭ پېتروۋنىڭ ئىدىيەسىنى قانداق شەكىلدە تاللىغانلىقى، خىرىستىيان چۈشەنچىسىگە ئوخشاش ئۆزلىرىگە ماس كەلمەيدىغان ئېلېمېنتلارنى چىقىرىۋېتىش بىلەن بىر ۋاقىتتا، ئۇلارنىڭ مىللەتچىلىك نىشانىغا ماس كېلىدىغان چەت ئەل چۈشەنچىلىرىنى قايتىدىن شەرھلىگەنلىكى كۆرسىتىلگەن. بۇ دۆلەت قۇرۇشتا ئوخشىمىغان مەدەنىيەتكە تەۋە قوۋملارنىڭ بىر-بىرىدىن ئۆگىنىشنىڭ كۈچ-قۇدرىتىنى نامايان قىلىدۇ. ئۇيغۇر پائالىيەتچىلىرى مۇۋەپپەقىيەت قازانغان مۇستەقىللىق ھەرىكەتلىرىنىڭ دۇنياۋى چۈشەنچىلىرىنى قوبۇل قىلىشى ۋە ئۇلارنى ئۆزلىرىگە ماسلاشتۇرۇشى لازىم. ئۇيغۇرلار ئۆز داۋاسىنى كىشىلىك ھوقۇق ۋە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشتەك ئۇنىۋېرسال قىممەت قارىشى بىلەن بىرلەشتۈرۈپ، ئۆزلىرىنىڭ مەدەنىيەت ئالاھىدىلىكىنى ساقلاپ قېلىش بىلەن بىللە، خىتاي كومپارتىيە ھاكىمىيىتىنىڭ ئاسسىمىلياتسىيە ۋە ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش ھەققىدە خەلقئارا جامائەتكە مۇراجىئەت قىلىشى كېرەك. ئۈچىنچى، مائارىپتىن ھەرىكەتلەندۈرگۈچى كۈچ ۋە قارشىلىق كۆرسىتىش كۈچى سۈپىتىدە پايدىلىنىش. پېتروۋ ئۆز كىتابىدا مائارىپنى فىنلاندىيە تەرەققىياتىنىڭ ئاساسى دەپ تەكىتلىگەن بولۇپ، بۇ ئىدىيەنى تۈرك ئىسلاھاتچىلار بىر ئىنتىزامچان ۋە زامانىۋى دۆلەت قۇرۇش ئۈچۈن قوبۇل قىلغان. ماقالىدە ئاشۇ ئىدىيەنىڭ تۈركىيە مائارىپ ئىسلاھاتىنىڭ ۋۇجۇدقا چىقىرىلىشىدىكى رولى مۇئەييەنلەشتۈرۈلگەن. خىتاي كومپارتىيە مۇستەملىكىچىلىرى ئۇيغۇر تىلى ۋە مەدەنىيىتىگە چەكلىمە قويدى. شۇنداق بولسىمۇ، يەر ئاستى مەكتەپلەر، دىياسپورا مائارىپ پروگراممىلىرى ۋە ئىنتېرنېت كۇرسلىرىغا ئوخشاش تەدبىرلەرگە تايانغان مائارىپ ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكى بىلەن تارىخىنى ساقلاپ قالالىشى مۇمكىن. ئۇيغۇر ياش ئەۋلادلىرىغا ئۆز مىراسلىرى ۋە ئۆز ھوقۇقلىرى ھەققىدە بىلىم بېرىش ئارقىلىق ئۇلاردا خىتاينىڭ مىللىي يوقىتىش سىياسىتىگە قارشى تۇرىدىغان روھنى يېتىلدۈرۈپ، ئۇلارنى كەلگۈسىدىكى مۇستەقىل ئۇيغۇر دۆلىتىنىڭ لىدېرلىرى بولۇشقا تەييارلىغىلى بولىدۇ. تۆتىنچى، ئۇنىۋېرسال پىرىنسىپلار ئارقىلىق خەلقئارا جامائەتنى ھەرىكەتلەندۈرۈش. ماقالىدە ئاق لەيلى دۆلىتى تۈرك سەرخىللىرىغا نېمە ئۈچۈن شۇنچە كۈچلۈك تەسىر كۆرسەتكەنلىكى ئۈستىدە توختىلىپ، ئۇنىڭ سەۋەبى فىنلاندىيەنىڭ تۇتقان يولى تەرەققىياتنىڭ ئۇنىۋېرسال مودېلىنى كۆرسىتىپ بەرگەنلىكىنى تىلغا ئالىدۇ. بۇ جەھەتتە ئۇ يولنىڭ تەسىرى ئاللىقاچان فىنلاندىيە دائىرىسىدىن ھالقىپ كەتكەن بولۇپ، مۇشۇ نۇقتا تۈركىيەنىڭ دۇنيا زىيالىيلار چەمبىرەكلىرى ئىچىدە نوپۇزغا ئېرىشىشىگە زور ياردەم قىلغان. ئۇيغۇر پائالىيەتچىلەر پېتروۋنىڭ بىر كىچىك مىللەتنىڭ قانداق قىلىپ مۇستەقىللىققا ئېرىشەلەيدىغانلىقى ھەققىدىكى نەزەرىيەسىدىن پايدىلىنىپ، دۇنيا جامائىتى ئاسان قوبۇل قىلالايدىغان چۈشەنچىلەرنى ۋۇجۇدقا كەلتۈرەلەيدۇ. ئۇيغۇر دەۋاسىنى ئەركىنلىك، مەدەنىيەت جەھەتتە ئۆزىنى ساقلاپ قېلىش ۋە ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇش يولىدىكى ئۇنىۋېرسال پىرىنسىپلارغا ماس كېلىدىغان كۈرەش ئىكەنلىكى شەكلىدە تەسۋىرلەپ، ئۇيغۇرلار چەت ئەل ھۆكۈمەتلىرى، ھۆكۈمەتسىز تەشكىلاتلار ۋە ھەر خىل دىياسپورالارنىڭ ياردىمىنى ئۆزىگە جەلپ قىلىپ، خەلقئارا جامائەتكە بىلدۈرۈش ۋە خەلقئارا جامائەتنىڭ جازالىرىنى كەلتۈرۈپ چىقىرىش ئارقىلىق خىتايغا بېسىم ئىشلىتەلەيدۇ. بەشىنچى، تەرەققىيات ھەققىدىكى ئۇزۇن مۇددەتلىك تەسەۋۋۇر. ماقالىدە پېتروۋنىڭ ئىنتىزامچان، كوللېكتىۋىزملىق تەرەققىيات تەسەۋۋۇرىنىڭ نەچچە ئون يىل جەريانىدا تۈركىيە سىياسىتىگە كۈچلۈك تەسىر كۆرسەتكەنلىكى تەكىتلەنگەن. بۇ ئۇزۇن مۇددەتلىك ئۇسۇل تۈركىيەنىڭ ئوسمانلى ئىمپېرىيىسى ئۆرلىگەندىن كېيىنكى مىللىي كىملىك بەرپا قىلىش ئىشلىرىغا زور دەرىجىدە ياردەم قىلدى. ئۇيغۇرلار دىققىتىنى ئۇزۇنغىچە داۋاملاشتۇرالايدىغان تەرەققىيات، مۇستەقىل ئىقتىسادىي كۈچى ۋە مەدەنىيەتتىكى گۈللىنىشكە مەركەزلەشتۈرۈپ، ۋەتىنىنى خىتاي باسقۇنچىلىرىنىڭ قولىدىن ئازاد قىلىش ھەققىدىكى بىر ئۇزۇن مۇددەتلىك پىلان ياكى ئۇزۇن مۇددەتلىك ئەقىلنى ۋۇجۇدقا كەلتۈرەلەيدۇ. ھازىرقىدەك زۇلۇم ئاستىدىمۇ كەلگۈسىدىكى دېموكراتىك ئىنستىتۇتلار، ئىقتىسادىي مودېللار ۋە دۆلەت ھاكىمىيىتى ئۈستىدە پىلان تۈزۈش دىياسپورادىكى ئۇيغۇر ھەرىكەتلىرىنى بىرلىككە كەلتۈرەلەيدۇ ۋە ئۇلاردا ئۈمىد پەيدا قىلالايدۇ. خۇددى فىنلاندىيەدە ئىسپاتلانغىنىدەك، بۇنداق تىرىشچانلىقلار ئارقىلىق ئېرىشكىلى بولىدىغان تەرەققىيات ياكى ئىلگىرىلەشنىڭ دەرىجىسى تەدرىجىي ئۆسۈپ ماڭىدۇ.